یا قاف پیش یق را ضاد زید رض یقرض یا غین پیش یغ نون یا زیر نی یغنی تا جیم زبر تج را یا زید ری تجری جیم میم زبر جم عین دو زبر عن جمعا فا تا زبر فت حا دو پیش حن فتح میم حمزہ پیش مو میم زیر می مؤمی نون یا زیر نی مؤمنی نون زبرنا مؤمنین میم حمزہ پیش مو میم زیر می مؤمی نون واو پیش نو مؤمنو نون زبر نا مؤمنون یا حمزہ پیش یو میم زیر می یؤمی نون واو پیش نو یؤمنو نون زبر نا یؤمنون میم حمزہ پیش مو صاد زبر صا مؤصا دال زبر دا مؤصدا تا دو پیش تن مؤصدتن حمزہ قاف زیر اق را حمزہ زبر را اقرا شین حمزہ زبر ش نون دو پیش نون شأن کاف حمزہ زبر کا سین دو زبر سن کأسن با حمزہ زیر بی سین زبر سا بئس یا زبر یا شین حمزہ زبر ش یش نون زبر نا شین حمزہ زبر ش نش حمزہ ثا زیر اس میم دو پیش من اسمن یا با زبر یب حا ثا زبر حس یبحث حمزہ حا زبر اح یا الف زبر یا احیا حمزہ خا پیش
اخ را کھڑا زبر را اخرا حمزہ ذال زیر اذ ہا با زبر ہب اذهب